کریم رب سخا کریندے، نبی دے صدقے عطا کریندے۔ کتھائیں وی مومن درود پڑھن، حسین ٹھر ٹھر دعا کریندے۔ درود شریف پڑھو جی۔ میݙے میم کریم دی شان توں کیا پچھدیں، پچھ حور ملک غلمان کنوں۔ صدیق عمر عثمان توں پچھ، صدیق عمر عثمان توں پچھ، یا ونڄ پچھ شاہ مردان کولوں۔ تورات زبور انجیل توں پچھ، تورات زبور انجیل توں پچھ، جے شک ہئی پچھ قرآن کنوں۔ جے زاہد شان توں پچھدا ہیں ونڄ پچھ رب رحمان کنوں۔ جے زاہد شان توں پچھدا ہیں ونڄ پچھ رب رحمان کنوں۔ اڄاں آدم دا کوئی ہر نہ ہا، اڄاں آدم دا کوئی ہر نہ ہا، اتے نہ اے کل کائنات ہئی، نہ ݙینہہ اپݨے شوخیں وچ، نہ لطف بھری کوئی رات ہئی۔ ساݙی خاطر میم دے پردے وچ یاقوت ہک وکھری ݙات ہئی۔ ہوں ویلے نور نبی ہا پیا جݙاں صرف خدا دی ذات ہئی۔ ہوں ویلے نور نبی ہا پیا جݙاں صرف خدا دی ذات ہئی۔ کل مرسل ناز کریندے ہن، کل مرسل ناز کریندے ہن، تیں ݙو جڳ دے سلطان اتے۔ تیݙے فیض دی اصلوں حد کینی، تیݙا فیض ہے جمل جہان اتے۔ حسنین دے صدقہ بھال نظر، میں بدکار انسان دے اتے۔ جݙاں جند نکلے دلنور دی سئیں، تیݙا ہووے ذکر زبان اتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ نیڑے نہ دور کوں جوڑے، نہ کہیں بے دستور کوں جوڑے۔ رب سئیں سب توں پہلے نشتر پاک حضور دے نور کوں جوڑے۔ چال بے ڈھنگی کینا راہسی، چال بے ڈھنگی کینا راہسی، دل وی زنگی کینا راہسی۔ نشتر پاک میلاد مناویں، رزق دی تنگی کینا راہسی۔ ݙیوے نور دے ٻال ݙیندا ہے، مونجھے کر خوشحال ݙیندا ہے۔ ݙیوے نور دے ٻال ݙیندا ہے، نشتر پاک قرآن پڑھیجے سخت مصیبت ٹال ݙیندا ہے۔ سئیں پاک محمد عربی دے جھک در تے بݨ سلطان ویندن۔ صدیق عمر عثمان غنی بݨ پاک علی ذیشان ویندن۔ او موت کنے وی نہیں ݙردے، چڑھ سانگ تے پڑھ قرآن ویندن۔ رب نازش درجے او ݙیندے، خود عرشی تھی حیران ویندن۔ ہے میم کریم محمد دی کونین کنوں نعلین اتے، جیڑھا رین دے وچ سئیں عرش تے ڳئے، ہر رین کنے او رین اتے۔ جیڑھے میم دے عشق اچ چین ملے، ہر چین کنے او چین اتے۔ میرے نازش میم دے گلشن وچ ہر گل توں حسن حسین اتے۔ سبحان اللہ۔ امام حسین دی شان ہے، صرف ݙو شعر دے بدل ساری حاضری تمام۔ جے اکھ توں نیر جدا ہوندی، جے اکھ توں نیر جدا ہوندی، برسات کوہیج ڳئی ہووے ہا۔ جے اکھ توں نیر جدا ہوندی، برسات کوہیج ڳئی ہووے ہا۔ اوقات نہ ہوندی اکھیاں دی، اوقات کوہیج ڳئی ہووے ہا۔ اڄ بات بتول دی بند ہوندی، ہر بات کوہیج ڳئی ہووے ہا۔ بے چین حسین کوہیندا نہ، کائنات کوہیج ڳئی ہووے ہا۔ سبحان اللہ۔ سر مبارک جھکا ہوا تھا، نماز سرور پڑھا رہے تھے، حضور آگے صحابہ پیچھے، وہ فرض اپنا نبھا رہے تھے۔ حسین پشت نبی پہ بیٹھے، زمانے بھر کو بتا رہے تھے۔ حسین پشت نبی پہ بیٹھے، زمانے بھر کو بتا رہے تھے، ملے گی جنت، پیے گا کوثر، ملے گی جنت، پیے گا کوثر، اسی کو محشر میں چین ہوگا، نماز اس کی قبول ہوگی کہ جس کے دل میں حسین ہوگا۔